مانو سنڌو چڪر ۾ توهان جو سواگت آهي. مان آهيان راجيش واڌواڻي. اڄ جي بليٽن ۾ ڏسنداسين خبر سوامي گڻيشانند جي مهاراج جن جي جنموتسو جي سماپن تي پوڄي ڀڳت پرڪاش جي مهاراج جن جو ادبوڌن سان جڙيل انهن جا آشيرواد وچن اڄ جي بليٽن ۾. هڪ وشيش خبر انترراشٽريه ماتر ڀاشا دوس سان جڙيل ڀارتيه سنڌو سڀا گواليار ۾ ڪيو هڪ سهڻو ڪاريڪرم پرچرچا جي روپ ۾. ان جي علاوه شهر کي ملي هڪ نئين سوغات گتيمان ايڪسپريس هاڻي گواليار به ايندي ۽ گواليار کان دلي جو ريل جو سفر اڌ ڪلاڪ گهٽجي ويو. ان جي علاوه ڪجهه ٻيون به خبريون پر سڀ کان پهريون جيڪا خبر اسان پڙهون ٿا اها هڪ اپراڌ سان جڙيل آهي. شهر ۾ قانون ويوسٿا ايتري قدر بگڙي وئي آهي جنهن جي ڇا ڳالهه چئون. پوئين هفتي ڏينهن ڏٺي هڪ ڪيبل سنچالڪ کي گولي هڻي ڪري انهي جي هتيا ڪئي وئي. ڏينهن ڏٺي ٿيل انهي هتيا ڪانڊ سان پوليس کي به هڪ کلي چنوتي ملي. گواليار شهر جي پڙاء ٿاڻي جي انترگت تانسين روڊ علائقي ۾ ڪجهه بدمعاشن اڀيشيڪ تومر نالي جي هڪڙي ڪيبل سنچالڪ جي گولي هڻي هتيا ڪري ڇڏي. پوليس وارن هتيا جو معاملو درج ڪري آروپين جي ڳولا شروع ڪري ڇڏي آ. دراصل اڀيشيڪ تومر ڪورٽ ۾ گواهي ڏئي ڪري موٽي پيو. ايتري ۾ ڪجهه بدمعاشن انهيء کي رستي تي روڪيو ۽ تاوڙتوڙ گوليون هلائي انهيء جي هتيا ڪري ڇڏي. گوليون لڳڻ سان اڀيشيڪ جي موقعي تي ئي موت ٿي وئي. دراصل پراڻي رنجش جي ڪري اڀيشيڪ جي اها هتيا ٿي آهي. پوليس وارن هتيا جو معاملو درج ڪري هتيا ڪرڻ وارن جي ڳولا شروع ڪري ڇڏي آهي. लगभग 4 से 4:15 के बीच में हमें सूचना मिली है अभी कि 4 से 4:15 के बीच में यहाँ अभिषेक तोमर नाम का व्यक्ति था जिसकी उम्र अभी कंफर्म नहीं है, 25 से 30 वर्ष बताई जा रही है। एक बार कंफर्म हो जाए उसके बाद में हम बताएंगे। उसको गोली मारने की सूचना मिली थी। सूचना मिलने पर यहाँ पुलिस पहुंची, लेकिन जब तक उसको हॉस्पिटल लेके गए हैं तब तक उनकी मृत्यु हो गई है। अब तक कौन थे अज्ञात जो हमलावर थे उनकी अब तक पहचान नहीं हो पाई है। आई विटनेस जो भी आसपास रहे होंगे हम उनसे बात करेंगे और जो भी साइंटिफिक एविडेंस निकाल सकते हैं हम आसपास के वहाँ से निकालेंगे। एफएसएल की टीम हमारी पहुँच रही है तो वो अपने एविडेंस अलग से कलेक्ट करेगी। अभी प्रथम दृष्टया 6 गोली दिखाई दे रही है, लेकिन एग्जैक्टली पोस्टमार्टम रिपोर्ट होने के बाद ही पता लग पाएगा। मंगल ॾींहुं اڀيشيڪ جي هتيا ٿي. ٻڌر ڏينهن صبح پوسٽ مارٽم کان پوء انهيء جي لاش سندس گهر وارن کي ملي. پر انهيء جا گهر وارا اڀيشيڪ جي لاش کي گهر ڪونه کڻي ويا، اچي هجيرا چوراهي تي انهن چڪا جام ڪري ڇڏيو. اڀيشيڪ تومر هڪ گينگ وار جو شڪار ٿيو، پر انهيء جي هتيا کان پوء انهيء جا مٽ مائٽ، دوست يار تمام غصي ۾ هئا. سو پوسٽ مارٽم کان پوء ٻڌر ڏينهن صبح اڀيشيڪ جي لاش هجيرا چوراهي تي رکي ڪري انهن چڪا جام ڪري ڇڏيو. ڪافي محنت کان پوء پوليس ۽ پرشاسن گڏجي ڪري انهيء چڪا جام کي کولايو. انهيء دوران S D M ۽ additional S P ٻڌايو ته اڀيشيڪ تومر جي مٽ مائٽن جي ڪجهه گهرون آهن، انهن جو چوڻ آهي ته اسان کي سرڪشا ڏني وڃي، گهر جي هڪ ڀاتيء کي سرڪاري نوڪري ڏني وڃي. ان جي علاوه به ڪجهه خبريون انهن ٻڌائيندي چيو ته گواهن کي به سرڪشا ڏيڻ جي گهر ڪئي وئي آهي. कल जो अभिषेक तोमर की हत्या हुई थी उसको लेकर के घर वालों में कुछ रोष था और उनकी कुछ मांगे थी। उन मांगों को मेरे और एसडीएम साहब द्वारा एड्रेस किया गया है। एक मांग तो पुलिस से संबंधित उनकी ये थी कि सभी आरोपियों की तुरंत गिरफ्तारी की जाए और अगर नहीं तुरंत गिरफ्तारी होती है तो जो फरार रहते हैं आरोपी उन पर इनाम घोषित करने की प्रक्रिया है तो इनाम घोषित किया जाए, तो वो आश्वासन दिया गया है। दूसरा ये कि पीड़ित पक्ष और जो विटनेस है उनको कोई डराए धमकाए नहीं, इसलिए उनकी सुरक्षा की व्यवस्था की जाए। तो जो भी थ्रेट परसेप्शन रहता है उसके अकॉर्डिंग पुलिस सुरक्षा उनको देगी। आर्म्स लाइसेंस को लेकर के उनकी कुछ मांग थी जिस पे एसडीएम साहब ने आश्वासन दिया है, एसडीएम साहब बताएंगे। हाणे खबर अंतर्राष्ट्रीय मातृभाषा दिवस जी। 21 फरवरी अंतर्राष्ट्रीय मातृभाषा दिवस हुयो। इन मौके ते ग्वालियर में मातृभाषा हितैषी मंच सां गॾिजी करे भारतीय सिंधु सभा हिकु परिचर्चा जो आयोजन कयो। इन्हीअ परिचर्चा जो विषय हुयो सिंधी भाषा ऐं ॿोलीअ जी उपयोगिता। भारतीय सिंधु सभा मातृभाषा हितैषी मंच सां गॾिजी करे 21 फरवरी ॿुधर ॾींहुं शहर जे ڪرشنا انڪليو جي ڪلب هائوس ۾ هڪ پريچرچا جو آيوجن ڪيو. انهي دوران خاص مهمان جي روپ ۾ راشٽريه سوئم سيوڪ سنگهه جا وڀاڳ سنگهه چالڪ شري راجيندر باندل موجود هئا. انهي موقعي تي کوڙ ڀائرن پنهنجي پنهنجي راء رکي. ڪمار ناگديو، آنند ڪلارا، ڪمار ويرواني، سکديو ماکيجا ۽ ڪانتا اڌواني، پنڊت ڀرت لال شرما، پيتامبر لوڪواني، وشمبر گرو سڀني پنهنجي راء رکندي چيو ته اسان پنهنجي ٻوليء کي، پنهنجي ڀاشا کي ڇو وساري ويٺا آهيون؟ اها اسان جي کوڙ ڪم جي آهي. انهيء موقعي تي ماتر شڪتي به موجود هئي. ڪي اسان هڪ سنڪلپ وٺون ڪي اسان گهر کان شروعات ڪنداسين ۽ سماج تائين جاتي به اسان پاڻ ۾ ملون. اهو منهنجو نماڻي وينتي آ ڪي جاتي به اسان پنهنجو ملون سنڌي ۾ ڳالهايون جنهن سان اسان جي ڀاشا ترقي ڪري، سماج ترقي ڪري، سماج. اها ڳالهه ڀئي هڪ ڀاشا سنڌي هنن کي ايندي، انگريزي اچين ٿي، هندي اچين ٿي، هڪ سنڌي ڀاشا ۾ به اچي وئي ته ان ۾ برائي ڪهڙي آ؟ پر هاڻ اسان کي سنڪلپ اهو ئي ڪرڻو آ ڪي اسان کي ٻارن کان شروعات ڪرڻي آ، پاڻ ٻار به سنڌي ڳالهائيندا، انهن جي ننڍي ننڍي سٺي سٺي به اهڙيون ڳالهيون. اسان کي اڳتي وڌڻ کپي ۽ اسان پهريون پنهنجي گهر مان ئي چالو ڪيون ڪي ٻارن سان ئي سنڌي ڳالهايون. جي اسان اهو گلي ڏنڊا چوندا آهيون. اسان چئون ڪي ڀئي ڏوڪلو ۽ هي کيلو ته هو چوندا آهن ڪيا هوتا هي دادي مين ڪي تمهارا گلي ڏنڊا هي همارا کيل تو تم سنڌي ۾ بات ڪرو تو هندي بلڪل نه ڳالهايو ٻارو ته ڪجهه اهڙا ڪٺن شبد آهن جيڪي اسان ٻارن جي هٿون پيش ڪري سگهون ٿا ۽ ان کان پوء اسان هتان شروعات ڪري سگهون ٿا. اسان جي سنڌي ڀاشا کي اڳتي وڌائڻو آهي ۽ اسان سنڌي آهيون سنڌي رهنداسين سنڌي ڳالهائينداسين. ڪيئن اسان جي سنڌي ٻولي سنڌيت سنڌي ٻوليء کان بنا محروم شوڀا نه پائيندي. اسان کي اڳتي وڌڻو آهي اگر ته اسان سنڌي ڀاشا کي پهريون اڳتي ڪيون ۽ بلڪل دل سان چئون ته اسان سنڌي آهيون. مون کي دبئيء وڃڻ جو موقعو مليو، مان دبئي ويس. اتي جيڪي به ننڍا ڪرمچاري هيا، جيڪي به مزور هيا، چاهي پاڪستاني مزور هيا، چاهي ٻين ديشن جا مزور هيا، اهي سڀ پاڻ ۾ سنڌي پيا ڳالهائين. مون کي ڏاڍو آشچريه ٿيو. ۽ انترراشٽريه ماتر ڀاشا دوس جي موقعي تي گواليار شهر جي نگر نگم ۾ M I C member Khemchand Gurwani ٻڌايو ته سنڌي ڀاشا ۽ ٻوليء سان اسان کي فائدو به ٿي ٿو سگهي ۽ اهو فائدو ڪيئن ٿي ٿو سگهي؟ انهيء ڳالهه کي انهن هڪ سچي گهٽنا کي اداهرڻ جي روپ ۾ پرستت ڪندي ٻڌايو. اسان جا غير سنڌي ڀاشي ريسرچ ڪندا آهن. مان ڪنهن ڪنهن مهل سنڌ جي ڪاريڪرم ۾ ويندو آهيان، اسان جي سنڌي ڀاشا جون ڳالهيون ٻڌائيندا آهن ته پاڻ کي شرم ايندو آهي. واستوڪتا اسان جي ڀاشا ايتري رچ ڀاشا آهي، ايتري سهڻي ڀاشا آهي، جنهن مهل انگريز آيا اسان جي ڀاء آنند ڪرارا جي چيائين. ڪي ٽماٽو ۽ پٽاٽو. واسطيتا ٽماٽو پٽاٽو انگريز ئي کڻي آيا، پهريون هتان هندستان ۾ هيا ئي ڪونه. اسان ان جو هڪ به اکر ٺاهي ئي نه سگهيا آهيون. ٽماٽي کي سنڌيء ۾ ڇا چئجي؟ پٽاٽي کي سنڌيء ۾ ڇا چئجي؟ ريڊيي کي سنڌيء ۾ ڇا چئجي؟ اسان نه ٺاهي پاياسين. هڪ اکر ٺاهڻ ۾ گهڻي قيمت لڳندي آهي ان جي اسان ڪلپنا نه ڪري سگهنداسين. اسان جي وڏن هيڏا اکر انهن جي باري ۾ ٺاهيا، هيڏا سهڻا اکر ٺاهيائون. اسان ان کي ٽماٽي کي ٽماٽو ان جو ٿورو بگڙيل شبد ٽماٽو ڪوٺڻ لڳاسين، پٽاٽي کي پٽاٽو ڪوٺڻ لڳاسين، ريڊيي کي ريڊيو ڪوٺڻ لڳاسين. هاڻي موبائل جو اوشڪار ٿيو آهي ته موبائل جو به هاڻي مان هڪڙي ان ۾ واٽس اپ تي ڏٺو ويب سائيٽ ڪو هندي ۾ ڪيا بولتي هين، اي ميل ڪو هندي ۾ ڪيا بولتي هين، موبائل ڪو هندي ۾ ڪيا بولتي هين، ٽيليفون ڪو ڪيا بولتي هين، ٽوٽل ڪير لکيو گجراتي لکيو. گجراتي انهن لکيو ئي ان ۾ ڌيان نٿا اچي مونکي. اڻو ڊاڪ اي ميل ڪو ڪهتي اڻو ڊاڪ. اڻو ڊاڪ. اور انتر تانا. انتر تانا يعني ٽائپ جا چار اکر هن گجراتيء جي هن ۾ لکيل آهي هندين جي نه لکيل. هنديء جي باري ۾ جيتري شڌ هندي گجراتي ۽ مراٺي ڳالهائيندا آهن اوترا شايد هاڻي هتو جا هندستاني به نٿا ڳالهائين. سڪ جيڪي ٿيندي آهي پنهنجي ڀاشا سان اها اسان کي ڪرڻ کپي. واستوڪتا اسان جي ڀاشا ڏاڍي سٺي آهي، ان جا فائدا به گهڻا ئي آهن. مان هڪڙي ننڍي ڳالهه ٿو ٻڌايانو، اسان جي گانڌي مارڪيٽ ۾ هڪ واپاري هيو، ان وٽ يادو هڪڙو ڪم ڪرڻ لڳس، گانو جو آيو يادو ڪم ڪرڻ لڳس، وري هو پنهنجي مائٽن کي وٺي آيو، وري هو پنهنجي ڳوٺ مان گراهڪن کي به سڏ ڪرائيندو ڀئي منهنجي دڪان هيء اٿو. سيٺ کي ڇا قاعدي سان مطلب آهي. واسطا هجڻ کپي، واپاري جو فائدو هجڻ کپي. ته هو ان کي گراهڪ ڪٽي ڏيندو هوس ۽ پاڻ ۾ سيٺ ان سان سنڌيء ۾ ڳالهائيندو هو يا ته سنڌي ۾ ڳالهائيندو هوس. سيٺ جا ڏينهن خراب آيا، ٿوري ڏينهن ۾ دڪان هلڻ گهٽ لڳي يا پنهنجا ڪرم جهلي هن پنهنجي دڪان کولي وڃي ڪري ته هيڏي دوست ماڻهو به خالي ٿيڻ لڳو ته هن کي به سڏ ڪري پيو. مان ويس منڊيء ۾ دڪان کولي اٿئي. پوء پاڻ ۾ سنڌيء ۾ پيا ڳالهائين. مان چيو يار تم لوگ دونو هندي باشي هو سنڌي ۾ بات ڪر رهي هو. اري چي يي ميري گاؤن ڪي جو گراهڪ هي نه مين بولون گا تو يي سمجھ جائين گي هم ڪتني ۾ دينا هي ڪيا ريٽ آئي هي آپس ۾ اس ليي بات ڪرتي هين اور اس سنڌي ڀاشا ڪو هم اپيوگ ڪر رهي هين. ته الاهي دفعا اسان جيڪو ڳالهايون ٿا چوندا لڳائيندا آهيون اسان جي ڀاشا کي ٻيا ماڻهو استعمال ڪن ٿا ان جي لاڀ به ٿيندا آهن. اهي پرچرچا ۾ خاص مهمان جي روپ ۾ پڌاريل راشٽريه سوئم سيوڪ سنگهه جا وڀاڳ سنگهه چالڪ پروفيسر راجيندر باندل هيا. انهن چيو ته ماء، ماتر ڀاشا ۽ ماتر ڀومي کي ڪڏهن نه وسارجي. ساڻ ساڻ انهن اهو به چيو ته ماتر ڀاشا پراڪرتڪ هوندي آهي، جيڪڏهن اسان پرڪرتي جي خلاف وينداسين ته اهو غلط آهي. ته ٻارن سان اسان سنڌي ڳالهائي ڪري پنهنجي سنڌي ڀاشا کي اسان اڳتي وڌايون. प्रतिशत तो मैं नहीं कह सकता कि समझ पाया लेकिन फिर भी जितना समझा उसके आधार पर तो कह सकता हूं कि यह दिवस जिस रूप में हम मना रहे हैं वो सार्थक हुआ है क्योंकि प्रत्येक वक्ता ने जो बातें कही वे सब वही थी जो हमें इस दिवस पर याद करनी चाहिए। हमारी भाषा, हमारी भाषा का साहित्य, उसका दर्शन, हमारे महापुरुष, उनका स्मरण और उसी को ध्यान में रखते हुए आगे के संकल्प भी लोगों ने ध्यान दिलाए कि हमने अधिकतम उपयोग भाषा का करना चाहिए, मातृभाषा का। चिंताजनक पहलू यह है कि हमारे परिवार में नई पीढ़ी इस बात को समझे। दुर्भाग्य हम अपना कह सकते हैं या समय की गति ऐसी है कि हम अपनी मातृभाषा छोड़कर अंग्रेजी की ओर ही चले जा रहे हैं। और जैसा विद्वज्जनों ने या समाज के सुधीजनों ने हमें बार-बार स्मरण कराया हुआ है कि भाषा यदि हमने भुला दी तो केवल भाषा नहीं जाती, भाषा के साथ संस्कृति जाती है, हमारा व्यवहार बदलता है, हमारी आत्मविस्मृति होती है और सारा विचार करने का तरीका ही बदल जाता है। यदि मेरी बात को मैं सिद्ध करना चाहूं या उदाहरण देके कहना चाहूं तो आप भी शायद समर्थन करेंगे कि आजकल हमारे परिवारों में हर प्रसन्नता का अवसर और रिवाज एक केक के ऊपर आकर टिक गया है। शादी की सालगिरह है तो केक काट लो, जन्मदिन है तो केक काट लो, और भी कोई प्रसन्नता का अवसर है, कोई क्लब है, कोई और हम प्रसन्नता का अवसर मना रहे हैं, तीज त्योहार मना रहे हैं, केक काट लो। मुझे कई बार लगता है कि हमारे सारे रीति रिवाज, हमारे सारे उत्सव इस एक केक में समा गए। ये केक कहां से आ गया और हमने इसको आने से रोका क्यों नहीं? इसलिए नहीं रोका क्योंकि हमने सोचा कि अंग्रेजी बोल रहे हैं और अंग्रेजी जैसा काम करेंगे तो हमारी प्रतिष्ठा रहेगी समाज में, सभी लोग अच्छा मानेंगे और यही तो तरीका है अपने को अग्रणी दिखाने का या अग्रज दिखाने का या श्रेष्ठ और अच्छा समझदार दिखाने का। आप विचार करके देखें, एक केक, उसी पर सारा कुछ टिका हुआ है। ये भाषा भूलने से नहीं हुआ। यदि हम भाषा याद रखते, हम लोरियां याद रखते, लोरियों की बात आई तो हम अपना रीति रिवाज भी याद रखते कि हमने दीप प्रज्वलित करना है, दीप को बुझाना नहीं है। कार्यक्रम हमने दीप प्रज्वलन करके शुरू किया और हम केक पर दीप बुझा रहे हैं। हमारा जो मूल चिंतन है उससे हम दूर हो गए। हम प्रकाश की ओर जाने के लिए कहते हैं सदैव, लेकिन हम उस प्रकाश को दूर कर रहे हैं अपने से। यह पद्धति हमारी क्यों बन गई? केवल इसलिए क्योंकि हमने भाषा को भुला दिया। ग्वालियर शहर के एक सौगात मिली है नई रेलगाड़ीअ जे रूप में। इन रेलगाड़ीअ जो नालो आहे गतिमान एक्सप्रेस। दिल्लीअ खां ग्वालियर ताईं हाणे इन रेल में सफ़र करण सां शताब्दी एक्सप्रेस खां बि घटि वक़्तु लॻंदो। सूमर ॾींहुं केंद्रीय मंत्री नरेंद्र सिंह तोमर इन गाॾीअ खे साई झंडी ॾेखारे रवाना कयो। ग्वालियर शहर खां दिल्लीअ ताईं जी दूरी हाणे अधु कलाक ॿियो बि घटिजी वई आहे। 3.25 कलाक में ग्वालियर खां दिल्लीअ जो सफ़र पूरो थी सघे। इन लाइ ग्वालियर शहर खे केंद्रीय मंत्री नरेंद्र सिंह तोमर जी कोशिशनि सां गतिमान एक्सप्रेस जी सौगात मिली आहे। सूमर ॾींहुं उन्हनि साई झंडी ॾेखारे इन गाॾीअ खे रवाना कयो। इन मौके ते रेलवे स्टेशन ते तमाम संख्या में भारतीय जनता पार्टी जा पदाधिकारी ऐं कार्यकर्ता मौजूद हुआ। अच्छी व्यवस्था है, पैसेंजर्स खुश हैं, स्टैंडर्ड इंक्रीज किया गया है इंडियन रेलवे का। जैसे कि आप देख सकते हैं प्लेन में सर्विसेज होती है, वैसी सर्विसेज ट्रेन में दी जाती हैं। बस यहाँ पे सब हम लोगों के लिए बहुत अच्छा एक लेवल मेंटेन किया गया है, ऐसा कुछ भी नहीं है। बाकी हम लोगों को यहाँ पे अच्छे से अच्छी व्यवस्था दी गई है, हर एक चीज का एडवांटेज है, सब कुछ अच्छा है। आनंदता। अजय चतुर्वेदी। नहीं, ग्वालियर को इसके दिल्ली के लिए बहुत फायदा है, बहुत कम समय लेगी, शताब्दी से करीबन 2 घंटे कम लगेंगे। नहीं, अभी तो पहला दिन था तो फैसिलिटी तो ऐसी कोई स्टाफ को भी नहीं पता था एक्चुअली, इसलिए। लेकिन गाड़ी बढ़िया है ग्वालियर वासियों के लिए, यहाँ के लिए, सबके लिए बहुत बढ़िया रहेगी। ये ग्वालियर वासियों का आज सौभाग्य है कि गतिमान जैसी अच्छी ट्रेन हम सबको मिली है और इससे संपूर्ण अंचल को फायदा होगा। भारतीय जनता पार्टी यहाँ के सांसद जो केंद्र में मंत्री हैं, मुख्यमंत्री शिवराज सिंह जी, नरेंद्र मोदी जी, रेल मंत्री जी को बहुत बहुत धन्यवाद देते हैं कि बहुत अच्छी एक सौगात ग्वालियर वासियों को दी है। शहर खे इहा सौगात त मिली, पर सौगात मिलण खां कुझु ई ॾींहं पोइ माने जुमे ॾींहुं इन गाॾीअ सां हिकु मोटरसाइकिल टकराइजी वई। तमामु वधीक स्पीड में हलंदड़ रेलगाॾी गतिमान एक्सप्रेस सां मोटरसाइकिल टकराइण जे करे इन गाॾीअ जा कुझु बोगियुनि जा कांच टुटी पिया ऐं 2-3 यात्री घायल बि थिया। 160 जी स्पीड सां निजामुद्दीन खां ग्वालियर अचण वारी गतिमान एक्सप्रेस जुमे ॾींहुं हिकु दुर्घटना जो शिकार थी वई। हालांकि सौभाग्य सां कोई वॾी जनहानि न थी, पर 3 यात्री घायल थी विया। दरअसल रेलवे क्रॉसिंग तां मोटरसाइकिल सवार हिकिड़ो नौजवान गाॾीअ खे ॾिसण खां पोइ बि पटरी पार करे पियो, पर जीअं गाॾीअ जी स्पीड ॾिठई उहो गाॾीअ तां लही भॼी वियो ऐं मोटरसाइकिल खे पटरियुनि जे विच ते छॾे छॾियईं। रेलगाॾी मोटरसाइकिल सां टकराई, मोटरसाइकिल उछलिजी करे परे किरी, पर इन दुर्घटना में गतिमान एक्सप्रेस जी बोगियुनि जा कुझु कांच भॼी पिया ऐं झटको लॻण सां 3 यात्री घायल बि थी विया। सौभाग्य सां इन दुर्घटना में का वॾी जनहानि न थी, पर मोटरसाइकिल जा ज़रूर परखचा उॾामी विया। ऐं हाणे ख़बर स्वामी गणेशानंद जी महाराज जन जे 117वें जन्मोत्सव सां जुड़ियल। स्वामी गणेशानंद जी महाराज जन जो जन्मोत्सव ग्वालियर शहर जे प्रेम प्रकाश आश्रम में पोएं हफ़्ते पूरो थियो। इन मौके ते प्रेम प्रकाश मंडल अध्यक्ष पूज्य स्वामी भगत प्रकाश जी महाराज पाण पधारियल हुआ। जन्मोत्सव जे समापन मौके ते उन्हनि पंहिंजा आशीर्वचन ऐं गुरूअ जी महिमा ॿुधाईंदे चयो त परमात्मा खे सदाई यादि रखिजे, छो जो उहो असांजे लाइ हमेशा सुठो सोचींदो आहे। سوامي گڻيشانند جي مهاراج جن جي 117 جنموتسو جي سماپن موقعي تي پريم پرڪاش منڊل اڌيڪش سوامي ڀڳت پرڪاش جي مهاراج جن چيو ته اسان جڏهن تڪليف ۾ هوندا آهيون تڏهن اسان ڀڳوان کي ياد ڪندا آهيون. اسان کي سک ۾ به پرماتما جو سمرن ڪرڻو کپي ۽ جڏهن دک ۾ اسان پرماتما کي ياد ڪندا آهيون ۽ اهو اسان جي دک کي دور ڪرڻ لاء ڪجهه ڪندو آهي ته اسان کي لڳندو آهي جيڪو اسان سوچيو اهو نه ٿيو پر حقيقت ۾ پوء پتو پوندو آهي ته پرماتما اسان جي لاء سٺو ئي ڳڻيو آهي. هن برهم يگيه جي سماپتيء جو ڏينهن آهي. ستگرن جي پاون چرنن ۾ ويهي سوامي گڻيشانند مهاراجن جو هي جنموتسو ان جو سماپن ٿي رهيو آهي ۽ گروء جا اڪشي ڀنڊار آهن. ڪام دم موڪش دم چئي ٻنهي پرڪارن جي ڪامنائن جي پورتي ڪرڻ وارا ستگرو آهن. دنياوي پڪش، سنسار، پريوارڪ جيون، ان ۾ به الجهنون اچن ٿيون. اهڙيون الجهنون اچن ٿيون جو اسان جي سلجهڻ کان سلجهن نه ٿيون. اسان جي شڪتي اتي ڪونه ٿي هلي. ان کان پوء من جي اندر ويچار خيال هلندا آهن، جنهن جو نالو آهي چنتا. چنتا من ۾ گهر ڪندي وئي، ان کان پوء ٿي اداسي ۽ نراشا، جنهن کي ڊاڪٽر چون ٿا ڊپريشن ته ان جو ڪارڻ ڇاهي؟ اتينت الپ شڪتيء وارو جيو، جنهن کان پنهنجون الجهنون نٿيون سلجهن، اهو ويهي ڪري صرف چنتائون ڪري ٿو، پر ٻيو رستو کليل آهي، جتي تنهنجو زور نه هلي. اتي پرماتما، ستگرو، ايشور ۽ سنت، انهن جي چرنن ۾ تون پرارٿنا ڪر. پرارٿنا ڪرڻ جو رستو ڪنهن جو به بند ڪونهي. ٻيا رستا بند ٿي سگهن ٿا، پر پرارٿنا جو رستو هميشه ئي کليل آهي ۽ دل سان جيڪو پڪاري ٿو، ان جا اهي ڪارج راس ٿين ٿا. هردي سي جب پرارٿنا ڪهٽي هون ڪر جوئي. ڀڳوت ڪي تب ڪان ۾ شيگهر پهچت سوئي رام. تنهنجي آهي دير رام. دلبر طرفان دير نه آ تنهنجي آهي دير. ممتا مايا موهه کان من پنهنجي کي ڦير. پرجهي پائج پير پرين سندي پار ۾ رام. هردي سي جب پرارٿنا ڪهٽيون ڪر جوء. دل سان جيڪو پڪاري ٿو. ڀڳوت ڪي تب ڪان ۾ شيگهر پهچت سو. هت سنت مهاپرش انهن جي ٻاڻي اپديش ڏي ٿي ته جيڏي مهل ٻيا رستا بند ٿين اوڏي مهل ويهي ڪري تون پرارٿنا ڪر، اهو پرماتما پڪار ٻڌندو آهي، ٻڌندو آ من ٺار، دانهون درد وندن جون. جيڪي به وگهن ڪشٽ آهن. انهن جي نورتي ٿيندي، پر ائين ٿيندي جنهن ۾ تنهنجو ڀلو هجي. اسان ڪجهه ٻيو چاهيندا آهيون، تيري من ڪجهه اور هي، هر ڪي من ڪجهه اور. اڳتي جي ڄاڻ ڪونهي ته ڪهڙي ڳالهه ۾ منهنجو ڀلو آهي. صرف من گهرڻ ڄاڻي ته هي ڪم منهنجو هيئن ٿيڻ کپي. ان ۾ ڀلو آهي يا نه، اها ڄاڻ اسان کي ڪانهي، اها پرماتما کي ڄاڻ آهي. ٿي سگهي ٿو پهرين ائين لڳي ته ايشور پڪار ڪونه ٻڌي، پر اڳتي هلي ڪري ان جو پرڻام ۽ ڦل جيڏي مهل نڪري ٿو، اوڏي مهل خبر پوندي آهي ته اهو پرماتما ڀلي ڪرڻ وارو آهي، رڪشڪ آهي. جيئن مون گهريو پئي اگر تيئن ٿئي ها ته شايد منهنجو ڀلو نه ٿئي ها. جيئن ان بڻايو ان ۾ منهنجو ڀلو ئي آهي. اها ڳالهه پڪ سمجهڻ کپي. سدا دل ۾ ڌيرج ڌاري، رک من سنتوش ويچاري. سدا دل ۾ ڌيرج ڌاري. ڳلي ۾ تمام وڌيڪ تڪليف هئڻ جي ڪري اڄ سائونڊ، آواز، وائس ڪوالٽي توهان تائين صاف نه پهتي انهي لاء معافي ٿو گهران. هينئر اڄ جي بليٽن ۾ ايترو ئي. ٻئي هفتي توهان سان وري ملنداسين. تيسين تائين هري اوم.